پاڪستان پيپلز پارٽي جي باني قائد عوام شهيد ذوالفقار علي ڀٽو جي 96 هين سالگرهه جي تقريب صوڀوديرو ۾ وائيس چيئرمين جي رهائشگاهه تي وڏي عقيدت ۽ احترام سان ملهائي وئي. Sobhodero town committee vice chairman Habibullah Mangrejo ۽ ladies wing اڳواڻ Samina Irshad Channa ۽ deputy information secretary Ehsan Ali Sahito پاران شهيد ذوالفقار علي ڀٽو جي سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو. ان موقعي تي vice chairman Habibullah Mangrejo ۽ P P ladies wing اڳواڻ ثمينه ارشاد چنا مختصر خطاب ڪندي چيو ته ذوالفقار علي ڀٽو عوامي ليڊر هو جنهن جو خال ڪڏهن به ڀرجي نٿو سگهجي. اڳواڻن چيو ته شهيد قائد عوام ذوالفقار علي ڀٽو جي ڏنل منشور تي هلي پاڪستان پيپلز پارٽي عوام جي خدمت ڪري رهي آهي. ايندڙ عام چونڊن ۾ پاڪستان پيپلز پارٽي جا اميدوار ڪامياب ٿيندا. سالگرهه تقريب دوران پي پي اڳواڻ ٽائون ڪميٽي صوڀوديرو جو vice chairman Habibullah Mangrejo, P P youth city صدر زوار محبوب علي سهتو، شمس الدين عباسي سرائي، غلام مرتضيٰ سامٽيو، مهر علي مڱڻيجو، نسيم حيدر سولنگي، سجاد علي ملاح، Shahzadi Ali Lashari ۽ P P deputy information secretary Ehsan Ali Sahito ۽ ٻيا موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.